أعزائي المتتبعين، السلام عليكم ورحمة الله وبركاته. قبل البدء فلنصلي على النبي. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. ونقول للجميع جمعة مباركة إن شاء الله. عند طلب يعني مجموعة من المتتبعين طلبوا مني الدرس نتاع لي سينونيم زي لي زونتونيم، يعني المرادفات والأضداد. طلبوها مني كثيرا، يعني متتبعين يعني طلبوها مني وترجوا مني اني نديرها لهم قبل الاختبارات. وانا راني عند وعد تاعي، قلت لكم ساحاول، والله رغم يعني الظروف ورغم الانشغالات ولكن فضلت اني نخلي الاشغال تاع البيت وجيت ودرت لكم هذا الفيديو على المرادفات والاضداد. نبداو على بركه الله. اذا لي سينونيم زي لي زونتونيم، لازم قبل ما تروح للمرادفات وتفهمها لازم تفهم ما معنى سينونيم. دونك لو سينونيم c'est quoi le synonyme? C'est un mot qui a un mot qui a le même, نكتبها بالأحمر باش تفهموا، le même sens d'un autre mot, d'un autre. Voilà. Donc le synonyme هو المرادف. كاين واحد المشتركين قالوا لي كيما تكلمي بالفرنسيه تكلمي بالعربيه. والله راني نحاول نشرح قدر المستطاع بالعربيه وبالفرنسيه، نترجم يعني من الفرنسيه راني نترجم لكم. دونك لو سينونيم هو المرادف. سي كوا لو سينونيم؟ لو سينونيم est un mot, c'est un mot qui a le même sens، عنده نفس المعنى لكلمه اخرى، ولا يعني يا اما فعل ولا صفه ولا اسم. دونك نعاودو لو سينونيم est un mot qui a le même sens. ركزوا لي على كلمه même sens، نفس المعنى، ونشيروا له بالسيمبول يساوي. دائما نبغي ندير سينونيم ندير يساوي. دونك نعطيكم دي زيكزامبل، نعطيكم امثله. عندنا مثلا heureux، on va donner son synonyme. On a plusieurs synonymes. On a content, on a joyeux، يعني فرحان. heureux هو فرحان، دونك سعيد فرحان. هادو كاع كيما في اللغه العربيه عندهم عده مرادفات فرنسيه ثاني. دونك heureux, content, joyeux. نعطيكم un autre exemple. دونك هذا c'est un adjectif. نعطيكم على un verbe. Par exemple bâtir، يبني، bâtir. Le synonyme تاعه هو construire ولا édifier. Donc عندها عدة مرادفات. Donc ça c'est pour le synonyme. Le synonyme. ركزوا على كلمة synonyme. Maintenant نروحو نفوتو les antonymes. أحسن. les antonymes بين قوسين contraire. بكري كنا نقولوا لهم le contraire، العكس. donc les antonymes هما الأضداد، le contraire العكس. donc les antonymes الأضداد اللي عنده. c'est quoi un antonyme؟ نعطيكم la définition، تعريف l'antonyme. L'antonyme est un mot qui a le sens contraire d'un autre mot.
تقولي ده لو سونس كونترير ده نو. اللونتونيم الضد هو هي كلمة عندها لو سونس كونترير، المعنى لو سونس هو المعنى لو سونس كونترير دان اوتر مو. الضد كما بالعربية تقولوا ضد كبير صغير الليل النهار. دونك هادو هما الأضداد. نعطيكم دي زيكزامبل. ايسي ماشي كيما لي سينونيم. هنا لي زونتونيم عندنا دي كا. عندنا لي زونتونيم par préfixation. Par préfixation. Par préfixation. Par préfixation. Ça veut dire quoi? Donc on fait un lettre. Alors, on va utiliser un, le préfixe un ou la un. نعطيكم des exemples. نقولكم par exemple هذا التمرين صحيح correct. ورايح ندير الضد نسيت لو سامبل تاعه هو هكا. ما هو الضد تاعه؟ كاين سون سينونيم نستعملو ان بكل بساطة يولي incorrect. دونك هذا درنا له الضد تاعه باستعمال ان بريفيكس. بريفيكس ما معنى بريفيكس؟ هو جزء من كلمة نديرو في بداية الكلمة باسكو لي سوفيكس اللي يجو في آخر الكلمة. دونك كوريكت لونتونيم تاعه انكوريكت. هذا بالنسبة لإي وقتاش ندير إي نعطيكم دي زيكزامبل. عندي باغ اكزومبل بولي. سون لونتونيم impoli. ودوك نفهمكم وقتاش نديرو impoli. دونك ما درناش باسكو ما نقدرش نقول impoli. دونك devant P B و M نديرو هذا مكان. دونك بولي incorrect و impoli درنا كي تشوف الكلمة تبدا بالبي ولا البي ولا الام je mets IM. Donc, أول antonyme par préfixation, ça veut dire IN ou la IM. كاين toujours par préfixation, واحدة أخرى اللي هي des. Donc, je vais vous montrer. نعطيكم أمثلة. عندي par des ولا des. نعطيكم exemple. نقولكم مثلا plier. يطوي. Le verbe plier. ندير l'antonyme تاعه وندير déplier. دونك باش شكلت الضد تاعه زدت le préfixe des. داكوغ؟ وقتاش ندير des كيما ordonner ينظم. ordonner كي ندير الضد تاعه ندير ديزوردوني. علاش رايحين تسألوني تقولوا لي علاش هنا درتي دي وهنا درتو ديس؟ كي يكون الكلمة تبدا او بار اون فويال لي فويال جيسبر تكونوا عارفينهم. بار اون فويال اللي هي ا اي او يو اي كاين 7 ولا اش كيما ابيي ديزابيي. كي يبدا الكلمه تبدا لو فيرب يبدا او بار اون فويال ولا اش ما نديرش دي، ما نقولش دي اوردوني، نقول ديزوردوني نزيد الاس. دونك هذه c'est-à-dire le cas نتاع لي par préfixation. وعندنا لي زونتونيم ديفيرس c'est-à-dire ماشي ما نزيدلهاش ان بريفيكس. نعطيكم دي زيكزامبل. نقول لكم باغ اكزومبل عندنا كونتون. هنا ما عندي من كونتون. عندي كونتون لونتونيم تاعه تريست ولا مالورو. كاين ثاني كيما هنا heureux. هذه نعطيها لكم ثاني زياده heureux زدت لو بريفيكس mal
هذا ثاني لو بريفيكس مال. malheureux malheureux. دونك نقدر ثاني نخدم لو بريفيكس مال باش نشكل بعض الكلمات الضاد. عندنا grand petit. grand son antonyme الضد تاعه petit. عندنا nuit la nuit ou la jour l'antonyme تاعها c'est la nuit. blanc noir etc. دونك هادو صديق مع الوقت تعلموا الأضداد. ما نقدروش نتعلموا كل شيء في نهار، وما كاش اللي يقولك انا راني متعلم بها 100%. وخير يعني خير مثال هو سيدنا موسى عليه السلام مع الخضر. سيدنا موسى عليه السلام قال انا اعلم كل شيء. ربي سأل انسان قال ربي كاين اللي اعلم منك، والاعلم هو الله سبحانه. دونك غادي نعطيكم لو بروميير اكزرسيس كو اون فا. alors un exercice. donc brave on va relier. donc رايحين نربطوا. عندنا brave عندنا bâtir عندنا joli وعندنا finir ou joyeux. finir ou joyeux. voilà. ومنها رايحين نكتبوا d'autres mots. عندنا content عندنا achevé عندنا courageux courageux عندنا beau ou construire. beau construire. رايحين تربطوا الربط. الوغ نخليكم لحظات باش تربطوا. هنا حبسوا يعني الفيديو وحاولوا ديروا التمرين. عندنا brave bâtir joli finir joyeux. وعندنا content achever courageux beau construire. لازم تعرفوا حاجه باللي l'adjectif لازم يكون لو سينونيم تاعه adjectif و verb يكون سينونيم تاعه verb. ماشي راح دير لي verb تربطه لي مع ان adjectif. il faut faire attention. دونك نشوفوا مليح لاحظوا. نعطيكم برهه للتفكير. دونك عندنا brave حوسوا على est-ce que content achever courageux beau la construire. bâtir est-ce que c'est content achever courageux beau la construire. ونفس الشيء بالنسبه للكلمات الاخرى. دونك برهه من التفكير. سي بون نبداو نربطوا. اي رايحين نربطوا مع بعض. brave alors à votre avis شنو هو content achever courageux beau la construire. يلا دونك خلاص. brave هو courageux. bâtir هو يبني. alors est-ce que c'est content achever beau ou la construire. c'est construire. joli joli donc c'est beau. finir ça y est j'ai terminé. finir c'est achever. ou joyeux بديتها لكم tout à l'heure هي content. donc هذا بالنسبه للربط. ربط لي سينونيم المرادفات هادو ما همش دي زونتونيم. نعطيكم ان اكزرسيس على لي زونتونيم باش نكملوا الحصه. نفس الشيء رايحين نربطوا لي زونتونيم. عندنا جولي نفس الشيء جولي construire عندنا grand poli. هنا خلطتكم دونك شوفوا grand poli وعطيتكم correct. نديرو démolir. عندنا impoli عندنا beau joli les عندنا incorrect
وعندنا petit. Alors, joli, construire, grand, poli, correct. Démolir, impoli, laid, incorrect, petit. نبداو بالاسهل كيما هنا شنو قلت لكم tout à l'heure. قلت لكم بولي باش ندير لهذاك نزيد لها ان بريفيكس. شوفوا هنا بولي امبولي هذه سهله. نسلكتها. كوريكت نفس الشيء. كوريكت انكوريكت باش يبقوا لنا ثلاثه ساهلين. عندنا غران لونطوني تاعها شنو هي بوتي. وكونستروير يبني هي يحطم. démolir وجولي هي لا. Donc voici l'exercice pour les antonymes. ان شاء الله يا ربي نكون وفيت يعني قدر المستطاع الرغبه نتاع المتتبعين تاعي. ودائما اذا كان فيه استفسارات ولا دائما خلوهم لي في التعليقات. ونقول لكم يعني نطلب منكم طلب انكم حاولوا باش تشوفوا الفيديو الى اخر. يعني تتبعوا الفيديو ماشي تشوفوا دقيقه ولا تخرجوا. يعني واش من فايده تشوف غير دقيقه وتخرج. انا راني ناعيه راني نتعب باش ندير لكم هذا الفيديو ماهوش سهله. انتم كذلك لازم تحسوا وتعطوا قيمه لهذاك التعب اللي رانا نتعبوه معكم. ودائما نقول لكم شكرا على الدعاء اللي راكم تدعوه لي. ودائما نطلب منكم الدعاء بالشفاء باسكو راني شويه مريضه والنجاح لابنائي ويعطيني ربي الصحه. وراني معكم والسلام عليكم ورحمه الله وبركاته.